شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنى تېررورچى دەپ ئېلان قىلىپ، يىپ ئۇچى بىلەن تەمىنلىگۈچىلەرنى مۇكاپاتلايدىغانلىقىنى بىلدۈردى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، خىتاي ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى دوكتور ئەركىن ئەمەتنى ئۆز ئىچىگە ئالغان 22 كىشى ھەققىدە تۇتۇش بۇيرۇقى چىقارغان بولۇپ، يىپ ئۇچى بىلەن تەمىنلىگۈچىلەرنى مۇكاپاتلايدىغانلىقىنى ئېلان قىلغان. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىنىڭ ئېشىشىغا ئەگىشىپ، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى 2017-يىلدىن بۇيان تۇتۇپ تۇرۇلۇۋاتقان شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ سابىق مۇدىرى تاشپولات تېيىپقا ئۆلۈم جازاسى ئىجرا قىلىنىشىغا قارىتا ئەندىشىسىنى ئوتتۇرىغا قويدى ۋە بۇ ئۆلۈم جازاسىنىڭ توختىتىلىشى ئۈچۈن جىددىي ھەرىكەتكە ئۆتۈش كېرەكلىكىنى بىلدۈردى. مەزكۇر تەشكىلات خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭغا بىر مەكتۇپ يېزىپ، ئۇيغۇر ئاكادېمىك تاشپولات تېيىپقا بېرىلىدىغان ئۆلۈم جازاسىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشىنى ۋە ئۇنىڭ شەرتسىز قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلدى. مەكتۇپتا ئۇنىڭ 2017-يىلدىن بۇيان غايىب بولغانلىقىمۇ ئەسكەرتىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ فرانسىيەدىكى يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىدا مىسىر پىرېزىدېنتى سىسىگە قارىتىپ، «قېنى مەن ياخشى كۆرىدىغان دىكتاتورۇم» دېگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. ۋول كوچىسى ژۇرنىلى ترامپنىڭ ئامېرىكىلىق ۋە مىسىرلىق ئەمەلدارلار بار بولغان يىغىن سالونىدا سىسىگە قارىتىپ ئۈنلۈك ئاۋازدا، «قېنى مېنىڭ دېموكراتىيەم» دېگەنلىكىنى ئىلگىرى سۈردى. مىسىر ئەمەلدارلىرى ترامپنىڭ سۆزلىرىنى ئاڭلىغان بولسىمۇ، لېكىن ئىنكاس قايتۇرمىغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇساپىرلار ئالىي كومىسسارلىقى ئامېرىكا ئالىي سوتىنىڭ پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرىغا قويغان ئوتتۇرا ئامېرىكىلىق مۇساپىرلارنىڭ سانىغا چەك قويۇش تەلىپىنى تەستىقلىغانلىقىدىن ئەندىشە ھېس قىلىدىغانلىقىنى بىلدۈردى. مەزكۇر كومىسسارلىق باياناتچىسى ئاندرېي ماخېككىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى باش شتابىدا ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا بارلىق كۆچمەنلەرنىڭ پاناھلىق ئىلتىماس قىلىش ھوقۇقى بارلىقىنى ۋە بۇ خەلقئارانىڭ بۇ كىشىلەرنى قوغدىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. ئالجىرىيە سابىق پىرېزىدېنتى ئابدۇلئەزىز بۇتەفلىكا دەۋرىدە ئەمەل تۇتقان ۋە بۇتەفلىكا ھاكىمىيىتى ۋەكىللىرى دەپ قارالغان ئەمەلدارلارنىڭ ھۆكۈمەتتىن يىراقلاشتۇرۇلۇشى تەلەپ قىلىنغان نامايىش ئۆتكۈزۈلدى. بۇ يىل ئاپرېلدا پىرېزىدېنت بۇتەفلىكىنى ئىستېپا بېرىشكە مەجبۇر قىلغان كەڭ كۆلەملىك خەلق نامايىشلىرى 30-ھەپتىسىدە پايتەخت جازائىر باشچىلىقىدا نۇرغۇن شەھەرلەردە داۋاملاشتى. پائالىيەتچىلەر سابىق ھۆكۈمەت ۋەكىللىرى بىلەن ھېچبىر شەكىلدە دىئالوگ ئۆتكۈزمەيدىغانلىقىنى بىلدۈردى ۋە «گۇرۇھۋازلار سايلامغا قاتناشمىسۇن، بولمىسا توختىمايمىز» دېگەندەك شوئارلارنى توۋلىدى.